هاڻي تون هتي بيهه ته مان گهران ٿي اچان. ادا، گهر ٻئي گڏيا ٿا هلون. هاڻي چريا بي عقلائي نه ڪر. ٻئي ڄڻا گڏ ڪونه هلنداسين گهر. جي ٻئي گهر هلون ۽ دشمن اچي ٻنهن کي دڦ ڪري وڃي ته پوء پلاند ڪير ڪندو اسان جو؟ آهيون ٻئي ڄڻا ڀائر. ادا ٻه ڄڻا هونداسين، جيڪڏهن دشمن آيا نه ته انهن کي منهن ڏئي وينداسين. پورو ڳوٺ آهي، هڪڙو ڦير ٿيو نه چارئي پاسي بمباري شروع ٿي ويندي. هڪڙي پاسي چاڪر خان جا ماڻهو، ٻئي پاسي سانول وارا، ٽئين پاسي رونڊو، چوٿين پاسي شيرل ۽ اهو ڪاڻو مراد. اهي سڀ نه اچي اسان جي مٿان اچي پيا ته پوء اسان نڪري به ڪونه سگهنداسين. ان جي ڪري هڪڙي کي ڳوٺ جي ٻاهران رهڻو پوندو. جن منهنجي مٿان گهيرو سخت ٿي وڃي ته تون ته پويان اچي گهيرو ٽوڙي سگهين ٿو نه؟ ٺيڪ آهي ادا، تون وڃ ڀلي، پر خطرو سمجهين ته واپس موٽي اچجان، ٿورو خيال رکجان پنهنجو. جيڪڏهن تون گهيري ۾ اچي وڃين، هڪڙو فائر ڪجان، مان اتي پهچي ويندس. هاڻي تون اتي بيهه. خطرو ٿيو نه، مان پستول جو هڪڙو ڦير ڪندوسانء، پوء تون هليو اچجانء. ٺيڪ آهي ادا. ٺيڪ آ. خيال سان وڃجان. فيروز، جابر کي ڦاسائڻ ۾ ڪامياب ٿي وئين نه ته پوء توکي اسان هتان وڃڻ ڏينداسين، نه ته هتي ابتو ٽنگيل هوندين. مان پنهنجي پوري ڪوشش ڪئي. جابر کي منهنجي مٿان اعتبار ئي ناهي ته مان ڇا ڪيان؟ ته پوء اهڙا دوست ڇو ٿا ڪيو، جن کي توهان مٿان اعتبار ئي نه هجي؟ فيروز، تو پاڻ کي مصيبت ۾ وجهي هنن کي پناهه ڏنئي ۽ هو مصيبت ۾ توکي ڇڏي ويا. حيدر، اها هنن جي نيت. پر فيروز هڪڙي ڳالهه ته ياد رک، توکي تنهنجي نيت جي سزا ته ضرور ملندي. سانول خان، جي معاف ڪيو ته توهان جي مهرباني، نه ته سزا کائڻ جي لاء مان حاضر آهيان. اهو پوء سوچينداسين. حيدر تون هيئن ڪر جو وارث کي ساڻ ڪر ۽ چاڪر خان وٽ وڃ. هن کي وڃي ٻڌاء ته رونڊو ميڙ وٺي اسان وٽان ٿي ويو آ. ڇا رئيس کي ٻڌائڻ لازمي آ سوٽ؟ لازمي آهي تڏهن ته چوانء ٿو. ڇو ته چاڪر خان مون کي پاڻ چيو هو ته جيڪڏهن رونڊو تو وٽان ٿي وڃي ته ان ڳالهه کان مون کي آگاهه ضرور ڪجانء. ۽ ها جيڪڏهن رئيس چاڪر خان گهر نڪري ويو هجي ته پوء ان حقيقت کان دلاور کي ضرور آگاهه ڪجانء. ٺيڪ آهي سوٽ، اچ وارث. اڙي ڪهڙو هين؟ بيهي رهه هتي. اڙي ري، ٻڌي ڪونه ٿو؟ بيهي رهه هتي. اچ وارث. اڙي ڪهڙو هين؟ ٻڌي ڪونه ٿو؟ سوٽ فائرنگ ڇا جي ڪنهن ڪئي؟ سوٽ جابر ۽ قاسم هيا پر جابر اسان جي هٿن مان بچي ويو. گهڻو پري نه نڪتا هوندا. تون هيئن ڪر جو سڌو چاڪر خان وٽ وڃ ۽ سڄي حقيقت هن کي ڏس ۽ چويس ته گاڏيون ڪڍن، ڳوٺ جا گهٽ گهيڙ رستا سڀ بند ڪن. اڃا پري نه نڪتا هوندا. مان هنن جي پويان ٿو وڃان. جلدي ڪر. اڄ جابر هتان زنده نه نڪرڻ گهرجي. وارو ڪر، چاڪر خان ڏي وڃ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.